وينداسين. مان پلي پٽڻ وئي هيس، دلدار تنگ ڪيو آ، زوري جان ڇڏايم. ها؟ دلدار جي اها همت اسان جي جنت کي ٿو تنگ ڪري. نه ڇڏيندومانس، اسين آهيون هاٿي مار، اسان سان ٿو پٽائي. نه اعجاز، ڇڏينس، بابو پاڻ ئي پڄندس. مان ڇو ڇڏيانس؟ غيرت ۾ ڀرجي ويو آهيان. اصل جسم مان غيرت ٽمڻ لڳي آهي، ٽمڻ. اچ، اچ. ڪک جي دشمن به لک هوندي آهي. هيڻو هاٿي به ليٽائي وجهندو آهي. ها، اسين آهيون هاٿي مار. ڏڪ، ڏڪ نه ري، ڏڪ نه. هڻ، هڻ، هڻ. ڪنهن ڪيو فائر؟ ڪير ٿي سگهي ٿو؟ چيم نه ته آخري ڀيرو ڳالهائڻ آيو آهيان. ڳالهائي ۽ ڦٽ ڦٽلو ٿي ڳالهائڻ آيو آهي. مان پنهنجي سر مان ڪڪ آهيان. مون تي خون جو ڪيس داخل آ. ڦاهي چڙهان يا بچان؟ تون سڱ ڏيندين يا نه؟ اي هل هل. تو خونيء کي سڱ ڏيندس. بيان ڏئي ٽيپ تي رهيندوسانء. سڱ ڏيندس. هل. چڱو، تون سولائيء سان گهمي ڏيکارجين. ڪاڪي، مڙي نه ٿي اچين؟ ڇو مڙان؟ هن جو ڀاء دلدار جنت کي هٿي پيو آ. زبردستي پيو ڪري، مون ڇيئن ئي سهاري ڇڏايو آ. ڪڏهن؟ اڄ ٻيو ڪڏهن؟ فيصلو ٿيندو وڏيري وٽ ته دلدار سنگ چٽيء ۾ انهيء کي ئي ڏيندو نه؟ هن کي ٻيو ڪاڏي ڪندس؟ ٺوڪي ڦتوء سان نڪاح ڪنديس نه؟ دلدار سان چرڀيلي نه ٿيندي، سڱ چٽي ٿيندي. ڪاڪي، خدا خدا ڪر، ڪو قبر آجي ٿئي. اول خدا خدا، پوء ڦتو ڦتو. ڪاڻي ڄاڻي ڪم ٺاهڻ، نه ڪي ڊاهڻ، ها، هه. ته وڃي مر نه ڦتوء سان، ها، هون، هتي ڇا جي لاء ٿي اچين؟ مار ڪا پوئي. ملاقات تي نه اچڻ وڏي ڳالهه ته ناهي بابا. بحث نه ڪر، جيڪو چيومانء اهو ذهن ۾ رک. هاڻي تنهنجي شادي فريد سان ٿيندي. ڪاڏي؟ گهر بابا. هيڪلي ويندينء ڇا؟ ڪهڙا بگهڙ بيٺا آهن جو کائي ماريندا. ترس، فريد ۽ تون ڪٺي وڃو. بابا مون کي ضرورت ناهي فريد جي. ڇا؟ سمجهه ۾ اچئي ٿو ڇا ٿي چوين؟ ها سمجهان ٿي. فريد کان مون کي نفرت ٿي وئي آ. ڀلي جيل کان ٻاهر اچي مون کي گترا گترا ڪر پر فريد مون کي قبول ناهي. سڀاڻي جوڌن جي پلٽڻ پهچي پوندي هتي. جوڌا؟ ها، باغ جي چوڪيداريء لاء. اسين جو آهيون. ها، اوهان به هوندؤ. جوڌ جنگ جوان به هجن، ميدان مچي ته ميدان ملهائن. هي اهي جوڌا جوان آهن، باغ به بچائيندا ته اليڪشن جي مهم به هلائيندا ۽ پوء منهنجو ديرينا خواب پورو ٿيندو. ڪهڙو ليڊر؟ هن ڳوٺ جو رئيس ٿيڻ ۽ اسيمبلي جي ايوانن ۾ پهچڻ. پهچندؤ ليڊر؟ ڇو نه پهچنداسين، اسين آهيون ليڊر، سو به پراڻا. ٻي ڳالهه ته سڪندر ساٿيء کي وٺي فرار ٿي ويو آ. ڪهڙو ساٿي؟ جنهن کي ڪريم بخش ڪيس ۾ سچل خلاف شاهدي ڏيڻي هئي. نه نه. ها ليڊر، ٻئي گم آهن. سڪندر به نه ڪري منصور وارو ڪم. ليڊر تون جذباتي آهين، ٿوري گهڻي ڪاوڙ ۾ سڀئي ليڪا لنگهي ويندو آهين، پوء تولاء دوست به دشمن. ها يار، منصور ۽ سڪندر سان نه ڦٽايان ها، پر هاڻي هڪڙو ڪم ڪر. ڪهڙو؟ تون انهن ٻنهي کي ڳولهه ته مان معافي وٺان. جي ها، تلاش ڪيان ٿو ٻنهي جي. نه وڌجان اڳتي منشي، رهي ڪري ڇڏيندوسانء. ڇرڪ نه مير، وڙهڻ ڪونه آيو آهيان. جي وڙهڻ اچان ها نه ته هٿيار کڻي اچان ها، پوء ڪڍائين ها ٽائر ۽ ڏئين ها ٽانڊا. باقي اهو ڦيڙو مٿي تي رکي ڇا لاء آيو آهين؟ صلح ڪرڻ آيو آهيان، دوستيء جو هٿ وڌائڻ. صلح؟ ها ها، تون مستقبل جو رئيس آهين ۽ مان تنهنجو منشي امير. منهنجي اکين ۾ ڌوڙ وجهڻ آيو آهين؟ اسين آهيون ليڊر، سو به پراڻا. نه هلڻ ڏيندم. شهريار جي چال به نه سمجهنداسين. وڃ هتان. مان وڃان ٿو، پر وري به سوچ امير، سونهن ساک تي ويهي فيصلو طئي ڪنداسين. ها، ويندي ويندي هڪڙي ڳالهه ٻڌائيندو وڃانء ته شهريار تنهنجي باغ تي حملو ڪرائڻ وارو اٿئي. نه رو حاجرا نه رو. جي تون روئيندينء ته مان هيڻو ٿي ويندس. ادي منٺار جو پلاند ڪيئن ڪري سگهندس؟ ادا، ادا منهنجي منٺار ڀاء ڪهڙو قصور ڪيو هيو ڪنهن جو؟ اسان جي آويء ۾ اچي ويو حاجرا. ڪير ٿو ٿي سگهي ادا؟ ميهار کان سواء ٻيو ڪير ٿي سگهي ٿو؟ ادا، جيئن ماڻهو سوچيندو ۽ سمجهندو آهي نه، اصل ۾ ائين ناهي هوندو. مطلب؟ ادا، ٻن ماڻهن جي تڪرار ۾ وچان فائدو ٽيون به وٺي ويندو آهي. ڪٿي ادي منٺار جو قاتل ٻيو نه هجي. وري ان گهر جي طرفداري شروع ڪئي؟ نه ادا، مون هڪڙو عرض تنهنجي آڏو رکيو آهي. هاڻي ان تي غور ڪرين يا نه، اها ته تنهنجي مرضي آهي. ٻيو ڪنهن سان دشمني آهي منهنجي؟ جيتري قدر مون ٻڌو آهي نه، اوتري قدر هڪ پاسي منشي، ٻئي پاسي امير ۽ ٽئين پاسي شهريار خان. نه چئو خان خبيث کي. نه چونديسانس اڳتي، پر ادا مون ڀيڻ جي چوڻ تي هڪڙو ڀيرو سوچيندين ته لهي ڪونه ويندين. چڱو چڱو سوچيندس. ڪوڙيء جي ڀونڪ ڪنين پيئي. ڇا پئي ڀونڪي؟ جنت. بهتان ٿي هڻي مون تي، سراسر ڪوڙ آ. ڪيئن ثابت ڪندين ته بهتان آ؟ چئي پئي ته سونهارو ۽ منشي به هئا. اهي ته پوء آيا نه. اول ته جنت پاڻ مرادو چنبڙي ۽ دانهون ڪيون. ادا تون ويجهو ئي نه وڃيسان، خبر نٿئي ته ميهار کان فيصلو ڇڪيئون، ان جي لاء ويل ويهاري ڇڏيئون. مان هنن سان پڄي پوندس. سڀ ميهار ناهن. بس رڳو هڪڙو ڀيرو لطيف وارن ڏي وڃان. لطيف وارن ڏي؟ ها، لطيف جي ڀيڻ جو رشتو سچل وارن لاء وٺندس ۽ تنهنجو رشتو لطيف سان ڪندس ۽ پوء مان سچل کان ڇوڪري وٺندس. يا الله يا الله مان ڇا ڪيو آ ڇو منهنجي مقدر ۾ ايڏا ڏک لکيا اٿئي ها اڃا ڏکن جو امتحان ختم ناهي ٿيو منهنجي لاء ها. سهڻي، منهن ڇو لٿل اٿئي؟ بس ائين ماسي. ڪجهه ته ضرور آهي. ماسي، اسان سان سدائين ڪجهه نه ڪجهه ٿيو آهي. جنهن ڏينهن ڪجهه نه ٿيو هجي، اهو ڏينهن ٻڌاء. سهڻي، پريشان ٿيڻ سان ڪجهه ورندو؟ ماڻهو ڪيترا لانگهڙ لان آهن، پنهنجو پاڻ کي پاڻ ٿا ننگو ڪن. هيانء نه ٿو ڏڪي انهن ماڻهن جو. ڪنهن جو؟ انهي جنت جو چوان ٿي، نه حياء نه شرم، پنهنجو پاڻ تي خواري، ٻيو ڀيرو ائين ٿي ڪري. هڪڙو دفعو حياء شرم ويو نه ٻيهر هٻڪ ئي نه ٿيندي. ماسي، پوء به ڪجهه ته پردو رکبو آ. ڦڏي لاء چڙهي وئي دلدار تي. ڪير ٿو چئي ڦڏو آ؟ مان پاڻ ان ڏينهن اتي موجود هوس. پنهنجي اکين سان ڏٺو. تون پنهنجي اکين سان ڏٺو؟ باقي ڪنن سان ڏسان ها ڇا؟ ڇوڪريء جون دانهون ڪوڪون ٻڌي ته مان اتي پهتس. ادا، تو ڇا ڏٺو؟ اهو ئي جيڪو دلدار ڪيو پئي. ڇوڪري دانهون ڪوڪون ڪري پنهنجي جان ڇڏائي. هيڪر ڪاوڙ آئي ته ڪڍانس ٽائر ۽ ڏيانس ٽانڊا. پر پوء چيم ته ميان ڇڏ منشي. سڀ ڪو پنهنجو گهر پلي. جائي به ادا، سڀ ڪو پنهنجو گهر سنڀالي. مون امير سان ڳالهايو آ. امير ڪهڙو؟ جنهن باغ ڦٻايو آ رئيس جو. ڇا ڳالهايو اٿئيس؟ ميهار کي هميشه جي لاء سيکت ڏيندس. شهريار کان ڀلي زور ٿئي، پر امير جهڙن کان ڏاڍو ٿيندو ڇا؟ وري گڙٻڙ ڪئين ڇا؟ اهڙي بيعزتي ڪئي اٿس جو ڪو به نه ڪري. مان هاڻ اصل نه بخشيندوسانس. ڏينهن اڌ ۾ ڪڍندوسانس ٽائر ۽ ڏيندوسانس ٽانڊا. امان، پير ساهڻ وئي هئين ڇا؟ نه ڪم سان وئي هيس. خير جو ڪم؟ ها خير جو هيو، پر ويندي اها نڀاڳي ڪوڙي منهن لڳي وئي. گهٽ وڌ چيائين ڇا؟ نه هميشه وانگر ڦلي پئي. چيائين ته منٺار جو قتل ميهار ڪيو آ. جهرڪي جاٽي جي مهمان، انهن جو قبلو اڃا درست نه ٿيو آ. ٿيندو به ڪونه ميهار، تون هنن کان مڙي لنگهه ۽ ڌيان سان گهم. دلدار وٽ پنهنجي مت آهي ڪونه، پرائي مت ۾ مڙيل هوندو آ. ڀلي ٻوڙيو وتي امان، ڊڄانس ڪونه ٿو. هي سمجهي ٿو ته منٺار جو قتل مون تي مڙهي حسن جو خون ليمٽ ڪندو. ڇڏ دلدار جي پچر ميهار، جذباتي نه ٿيء. مان اصل معاف نه ڪيانس امان. هڪڙو وڏو مسئلو آ، حل ڪريان پوء هن دلدار ڏي جي دوبدو ٿيندس. ڪهڙو وڏو مسئلو آ؟ سڀاڻي اهو دربيلي وارو مسئلو ڇا؟ اهو مسئلو آ هاڻي امان ماري ڇڏي. تون ڏسجانء رب ناراض نه ٿئي. تڪبر کان ست دفعا توبهان، باقي هن ٽانڊن جي چر تان ڪڏندو هليو ويندس. مست الستو آهين ٻچا، رب ساڻي اٿئي. منهنجي رب رسول جي آڏو اها ئي دعا آهي ته اهي ٽانڊا نه، اهي گلاب هوندا، جنهن تان تون گذري ويندين. بس تنهنجي دعا کپي جيجل. باقي جهرڪي چاچي جي مهمان. دلدار بڙبڙ پئي ڪئي. توسان؟ تون وئي هئي ڇا؟ توسان ڪوڙ ڪونهي پٽ، وئي هيس حاجران کي دلداري ڏيڻ. ٻڌم ته واٽائي موٽيس. ڇو وئي هئين جيجي؟ تون ڇو وئي هئينء؟ جيڪڏهن ڪجهه چوندس نه ته ٿيندا ٻئي جهان ڪارا. منهنجو نڪ لتاڙي وئي هئين دلدار جي گهر ۽ جي ڪجهه چئي وجهين ته پوء؟ اڳ ۾ توسان گٿو ڳالهايو هئائين ته ڇڏيو هومانس. نه ويندس هاڻي، پر اهو ڪم ڪسو ٿو ڪري. ٻڌندي ئي هيانء ۾ هٿ پئجي ويا. دلدار وارن ڪڏهن سٺو ڪم ڪيو آ مان؟ ٻڌاء. پر لطيف جي گهر حاجران جي رشتي کان ته ڀلو آ هن جي نڙيء تي لت ڏئي پوري ڇڏينس اهو چڱو آ. ڇا؟ جهرڪي چوٽي جي مھمان. خوابن جي ٽڪريء تي ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ڦولن.